۾ ڏيان. هاڻ پهلو اها ئي ڳالهه آهي تنهنجي سپارت. بابا 500 روپيا وڏر علي طور لاشاري آيا پهلوان علي نانا جو پهلوان اصغر بگري سلام آهي. هٿ ۾ ڏيان. پهلوان علي نانا جو 1000 روپيا، 500 قاضي نشين فقير ميان خان ۽ 500 وڏڙو علي دور لاشاري. لاشاري کي مولا گنج ڏيندو جنهن ٻيلي کي ٻاري ڇڏيو آ. هٿ ڀڄيا پهلوان علي نانا جو پهلوان اصغر مغري. ڪاڏي سردار؟ ها ۽ يا سي تاڙي تاڙي واه اچي پهلوان شهباز شر 1000 روپيا. سر تو کي هٿ ۾ ڏيا پهلوان شنگو شيدي ۽ فقير ٽنٽي. پراڻو ٽوٽيدار آهي هتون جو فقير ٽنٽي ڪابه جا ڪابه هڻ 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 اهو پهلوان الله بيگ مسي هيڏا پهلوان شاهي بابا سخي اهو آ جيڪو خرچ ڪري پاڙ سروا او فقير هي پهلوان مجيد هئڻ آيو، چئي ٿو ته ڪاڪل سائين لاشاريء کي گنج ڏيندو، جنهن چوڙين چوڙين تي پل هر ڪنهن کي انعام تاڙيء تي لاشاريء جي. ۽ فقير سائين جا صدر جي لاء 500 ۽ مان علي طور ته کي اها اپيل ڪندم ته 500 تون صدر جي لاء لڳي تاڙي تاڙي صدر اسان جو سرواڻ آ وڏو آ اسان جي ضلعي جي ڪمان هي پهلوان گلاب سرور پيڻ قابو آ ۽ ڊپٽي اڃا انعام نه موڪليو آ ڪاڏي ويو آ هٿ وڄا پهلوان عبدالقادر چنو ۽ مان خبچن کي اها اپيل ڪندم ته مزا ڏسو يا حسيني تاڙي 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 او فقيرا او روڪ روڪ جي هاڻي وڙهنداسين اتي مزا ڏنيون ها وڏن جو حڪم آ نعره حيدري واه ۽ اهڙيون ڪار جون ملان ٻيلي هي سڀاڻي جو قتل ڪيو هي سڀاڻي کي انعام ڏيو بابا تون وڃ ته سهي هيڏا ٻانهون ٿو ٻڌائي هيڏا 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 وٺ هي ٻانهون ٿو ٻڌائي مل وٺ مل ڪرڻ مل ڪرڻ وڏيرا آهن غريب اچڻ وارا آهن. پهلوان شهباز شر پهلوان غلام شبير شباڻي مل پهرين مقابلو سرڪاري ريلي جو مقابلا آهن ٻئي مزيدار پهلوان عوام جي پسند بل 3000 1000 رپيا فقير خان ۽ 5000 رپيا وڙهڻ ولي طور لاشاري ملا جو ڪير به ڀڃي ناهي مل مل ناهي مل ناهي اها مل ناهي اهي ڦٽيل آ ناهي ناهي ڪاڏي ٿو نعرو هڻي ناهي مل مل ناهي. بابا ارشاد ڪلهوڙو اسان جو انوسر آهي اهو اچي 200 روپيا وٺي ۽ فقير ميان خان کان پڇي ارشاد هي انوسر ڀاء آ اسان هڪ ٻئي جي مدد ڪندا آهيون هٿ وڄا هل ارشاد هل ناهي يار انعام ناهي مان ڇا ڪيان شرط ۽ سڀاڻي مل پريان سندرا سکيو اچو اچي اڄ ڪلهه 100 بابا رئيس علي حسن خان 200 فقير ۽ 200 علي تو ۽ حاجي خان رضواڻيء مان ۽ عبدالقادر مان جيڪو چڙهيو سردار ڦوهاري جو مقابلو ٿيندو. پهلوان شعبان سرائي